جامو وٺي منڍي منهنجي ڪريم آقا جي حضور ۾ پيش ڪئي. سرڪار فرمائن ٿا، ابو عبيده هي ڇا آهي؟ عرض ڪئي ته يا رسول الله هي بابي جي سري آ. بابي جو سر آ. سر قلم ڪري اڄ تو مصطفيٰ جي دربار اقدس ۾ آندو اٿم. پاڻ ڪريمن فرمايو، سرڪار کي خبر ڪانهي ته ابي امان جو شان ڇا آهي. حضور جي ذات کي خبر هئي ته ابي امان جو شان ڇا آهي، احترام ڇا آهي، عزت ڇا آهي، تعظيم ڇا آهي، ان جي باوجود به محبوبن ڪريمن کي عرض ڪيائين ته يا رسول الله فداڪ و امي ابي منهنجا پيء ماء تنهنجي مٿان قربان وڃن، يا رسول الله دنيا جي هر چيز مان برداشت ڪرڻ جي لاء تيار آهيان پر جيڪو تو محبوب جي شان اقدس ۾ گستاخي جا الفاظ بيان ڪري اهو ابو عبيده جو شان ناهي جو ابو عبيده ماٺ ئي چپ ڪري ويهي. سرڪار اٿيا، ابو عبيده جي پيشاني تي چمي ڏئي ڪري پاڻ فرمايو، سريء کي اڇلاء، پنهنجي پيء جي سر کي اڇلاء، تون جنت جو وارث آن. ته مسلمانو! منهنجي حبيب جا پروانو! هي اها عاصيه ملعون جنهن آقا جي شان ۾ گستاخانه الفاظ بيان ڪري گهٽ وڌ ڳالهائي، او منهنجا سهڻا! ان عدالتي حڪومت کي ائين ڪرڻ کپي ها ته ان نڀاڳي ڪتي رن جا سر قلم ڪري ۽ دنيا وارن کي ڏيکاري ها ته جيڪو نبي ڪريم جو گستاخ آهي ان جي سزا اها آهي. پر جيستائين. عاشقان رسولن جو سري ۾ ساهه آهي انشاء الله ماٺ نه ڪري ويندا. علامه خادم حسين رضوي صاحب تون پنهنجي قدم کي وڌاء هي سڄو عوام توسان گڏ آ. سڄو عوام توسان گڏ آ. هي جانيون مال اري غلامان محمد جان ديني سي نهين ڊرتي يه سر ڪٽ جائي يا رهه جائي ڪڇ پرواهه نهين ڪرتي انشاء الله اسان ان پاڪستان جي وزيراعظم جيڪو کدڙو وزيراعظم آ هي بس کدڙو وزيراعظم آ اسان کي اهڙي وزيراعظم جي ضرورت نه آهي پاڪستان جي چيف عدالت جي ضرورت نه آهي جيڪو شريعت محمد جي خلاف قانون فيصلا ڏي اسان کي اهڙي چيف جسٽس جي ضرورت نه آهي اسان کي اهو نظام ضروري آهي جيڪو مديني جي شهنشاهه جو نظام آ. سبحان الله لبيڪ يا رسول الله. عاشقن جا سري ۾ ساھ هوندا انشاء الله لبيڪ يا رسول الله واخر دعوانا ان الحمد.